12-ھەدىس. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە ھۆرمەتكە سازاۋەر ئالىملارنىڭ بەرگەن شەرھىسىدىن 12-ھەدىسنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. 12-ھەدىس. تەرجىمىسى: ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىشىنىڭ ئۆزىگە مۇناسىۋەتسىز ئىشىنى تاشلىشى ئۇنىڭ ئىسلامىنىڭ ياخشىلىقىدىندۇر. تىرمىزى 2318-، ئىبنى ماجە 3976-، ئىبنى ھىببان 722-نومۇرلۇق ھەدىس. شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل بەرراك رەھىمەھۇللانىڭ بۇ ھەدىسكە قىلغان شەرھتىن بەزىلىرى تۆۋەندىكىچە. ئىسلامنىڭ گۈزەللىكلىرىدىن بىرى، ئاۋۋال دىنىي جەھەتلەردىكى، ئاندىن دۇنياۋى جەھەتلەردىكى پايدىلىق ئىشلارغا ئەھمىيەت بېرىشتۇر. بۇ ھەدىس ئاخىرەتلىك ئۈچۈن زىيان كەلتۈرىدىغان ئىشلارنى تەرك ئېتىشكە، شۇنداقلا پايدىسىز ئىشلارنىمۇ تەرك ئېتىشكە يول كۆرسىتىدۇ. بۇ ھەدىس يەنە دىنىي جەھەتتە ياخشىلىقى دەلىللەنگەن ئەمەللەرنى قىلىشقا ۋە بۇنىڭغا قارشى بولغان ئىشلارنى تاشلاشقا تەۋسىيە قىلىدۇ. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە ھۆرمەتكە سازاۋەر ئالىملارنىڭ بەرگەن شەرھلىرىدىن 12-ھەدىسنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىز داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلە مۇھەممەد ۋە ئەلە ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.